كما يتمسيكو برا تعذبتنا كاب استديو زينا ار تي في لومي سوني 27 ميازيا ساعه 9 مشت زتلالو زينا ومسنادو حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعدم الشام تولدي بغنتاتو فيلم اب نص زباتات جندعن عد قيحن نزوصو ممرحيتات اخبيروم اب غزوم كوف نزبلو كاب ايد ناب اف زنبرو وغنات ገንዘባውን አይነታውን حاجزات ናይ ምግባር ተበግሶታት ብጽቡቅ ይሰላሰላሎም ነዝተዋደደ ጸብጻብ ሳምሶም ኃይለ ከርቦይ بمسرت زبطحنا حبريتا من محدار نوزبا جندع كوميتي بمقام كابتكالاتن سبتسقان زواصو 84,504 نعبان 110 كونتال مشلان 557 صقما زيغاتات كعدلن كله واقع 15,000 نعباناو تصريت دما نزباو موكسو هوسبيتال جندع تركيبهم بتمساسالي ام محدار كبابن بات كالا كاول قصبا استواصع 13,000 نعبا نعسران حدن صقمات سرا بيتات ككفافلن كله اب غحتي لاي دما كاب سب صقا استواصع 10,000 نعبا كمون اب هنصت ديغا غحتي لاي توافيروم زلو زبركتو 30,000 نعبا زغمت عينتاو حجز ن86 سدرا بيتات تعديلهم بزي كاز نباريت من محدار كبابي 3 جندع زخونت سدرا بيت 12,000 نعبا ገንዘባው حجز ن24 صقمات وغنات كتغبرن كلا بقول قصبا استواص اخلن ገንዘብን ድማ በተመሳሳለ መንገድ ተኸፋፊሎም በተወሳኺ ወናን ቦጥ ጾሪ ስተማይ ከተማ ጊንዳዓ ተዋስሞረም ገረዝገር ንኽልተ ሰሙን ብናጻን ህዝብ ማይ ይዕድል ከም ዘሎ ካብ ምሕዳር ተኸተማ ዝተረኸበ ሓበሬታ የነጽር እዚ ከምዚልን ከሎ ኣብ ከተማ ዓዲ ቀይሕ ወን 336 ጽጉማት ስድራቤታት ተመሳሳለ ሓገዝ ተገይሮም እቲ 24-25 ሚያዝያ ምሕዳራት ከባቢ ሃዳሙ ሓይነባህ ዑናብ ዑርን ሕሽመለን ንዝነብራ ስድራ ቤታት ዝተገብረ ደገፍ ካብ ዝተፈላለዩ አካላት ዝተዋጸ ልዕሊ 56,000 አፓርትመን ሃለኽቲ ነገራትን ናውቲ ጽሬትን የጠቃለል بتمساسالي نبرتي شوعت ممحدارات كبابي نوزوبا لقعن سبا اب كبابي زركبا استات 250 صقما سدرابيتات اخلي هلخت نغراتن ناوت صريتن زتقالل عينتاو حاجز غيروم اتي بچنفر حماد زتودبه مدب بمحدار نوزوبا تماكيلو كم تتكبره وكيل ايرينا حبيروم بخال وغن وناني اب عدنا من تركب تكال متحن اخلي نخل التسامن هزبي نص اغلغلوت كهبن كله اب عد حنس تنبر حنت سدرا بيت دما نمخت حمام كوفيد 19 تزوعل 30,000 نقفه ناب حساب هاغراو بانك اتاو غيرام اب وشت هاجرن وصان زنبرو زيغاتات لبدا كورونا فيروس نمغتا بحزبن منغستن زغبر زولو صعرن مدغاف لعلي 10 مليون نقفه 130,000 يورون بركت زبل عينتاو دغفن كم زغبرو علتاو صبصاب مينستر طعنا حابيروم ملو تحستو غره مسقل غرزغير كروي بمسارة صبصاب سرحتنجات مينستر مغعازيان مرخبيتاتن ناي ورح دمزوم بتقلل 4,834,000 243 نقفة سرحتنجات كوربوريشن زراتن طريتن ايرترا 3,501,200 نقفة قومتي ابلاتها ماده بدرجه هاجر 400,000 نقفة محبر متحقاز سرحتنجات بابور مدري ايرترا 10,000 نقفة
ممحدار كبابي درعة 24,850 نقفة ممحدار كبابي عد خانتا 11,000 نقفة محبر متحجاز بقال مريم دك شحاي تقماط اسمرا 10,000 نقفة تكال معشاقن مشاتن ايودين استحوسج او ملاك عقباز قدما 5,000 نقفة وفيهم بتماساسالي تكال وصيت صبا ميكن دكم حري 10,000 نقفة كبال انترناشنال هوتيل 5,000 نقفة ممحدار كبابي حينبان الزوبا عد قيح 5,837 نقفة محبر مفواس مايكعو سيبي راسو 35,000 نقفة كوميتي لمعات ماي حصة 5,000 نقفة حاولت سنبل 5,000 نقفة تمرت مزوار ماكين حبن 5,000 نقفة أبيات تمرتون الزوبا دوبا ومعراب 10,000 نقفة تكال متحن اخلي محمد عبد القادر كحساي دما 5,000 نقفة أبركيتام إذا كان زيلن كله تصفاي هاي لمكايل إمبورت إكسبورت واقع أستات 219 نقفة دهلاك نايبرك محبر واقع 214,491 نقفة تكال بيرفكت ألمنيوم واقع 15,450 نقفة فابريكا قربت كيح بحر دما واقع 75,000 نقفة أقلقلتاتن عينتاو دقفن غيرم اللو بزي كازي بركت زبالو قبرت سناي زيغاتاتن تكالاتن عينتاوي دقفن حدقت كراي غزان زتقلل واقع أستات 5,000 نقفة أبركتو كمز قبرو صبصاب من سرطعنا ينصر بخال وغن دما إرتراويان نبرتي إيطاليا أبرستي أقدمهم زواصوه 350,000 يورو أبرسو منزي 6,000 يورو بموساخ بتقلالا 395,000 يورو نمعكن مخطة كوفيد-19 توفيا أب هولاند زنوب زيغاتاتون كم مغصلتا نايتي بب ودبتاتهم مالت محبركومات شماغل لبعالات وجلتات هقدف محبر سنكولان همادئن كالوت محبروين حالتاتن كمون بب ولكي بغصبت أو تحيدات معالتات زبركتوه 100,000 يورو توسخي 7,000 يورو بموصى نوفيهم ناب 270,000 يورو كب أبيلهم الله أب نوزبا سنعفه هزبي عدتال امبالاخا بماشنر تحقيسو فقر مريت نمكل خالن تحت بايتاو ماين مهبتا من زعلمه وفراتات يسلاسل اللهم كان دعلاما نايت سراحه كبابي مرقان منج ماي مدبر فلسي مهبتا من مخانو نت سراح زمرح زلو مياوين قليصهم تساتفتي أبزهابو حبرتها أبز حلفة عمتات زكايرو تمساسال نتفتات تصبو وتصيد سلازر خبلو بزبلت أكدفولو كم التتابعو حابيرهم عدت على المبالغة أب محدار كابي عد باقيع اتترنف كوينا كاب كتما سنعفة نشان نخدو باو مبرق تركب كبرت عزبتنا دحر زحت صار مساقريت أقراو زينا حيزخ من لسوكمي ممكن تنقصلو دقيمة بخبر عدم لبدا كورونا فيروس نمكوتصار تصنيعو تصنحه اقراتات نمفوخاس زوسر زلو سقمتات توسخي لبدان هلكيتن كختل كم زغل زوهابه متنقغتها ان حيالكو ايمتس انتلو حيال هاقرات جن كفيلاون زقمتاون كبلا زقلتو سقمتات كوسدا مخانن يحبر اللوام زاقيت أستات 1.3 مليون بكورونا فيروس زتلغفو لعلي 223 شحدما مسؤوب استاساسر هيوتهم كم سانو أبزقلت اللنزلو هاقرات إيروبا نتدرو جميرون وزلوا ناي مفخاس سقمتات كاب مجمار زمت ورح قنبوت كاسفحو مخاننين زقلت أزلوام بز مسرت هاب إيطاليا كاب زمت 4 قنبوت كالاي مدرخ مفخاس اقراتات كايد مخانو كدا مينيستر أنتوني كونتا ب26 ميازيا أفليتو اللهم باتيزو سر سقمتي زيغاتات كابن نابن زنبرغو ممحدار كابي كنقسقسو خفقد لمخانو ابيت مغبن مستندما كفيلاو اغلغوت كهبا كم زفقد زنصر قدام مينستر كونت فابريكاتاتن هنصاو سرحاتنون كجمر مخانو ارديوم جرمن بوغنات كالات مفرمكاين زركبن عبيت فابريكاتات سرحن كجمرا مخانن افليطالام اب اسبانياون توسخنا مفخاس سقمتات كوسد مخانيو تحبيرو زلوم اب نكسنا السعود عربون بزيكا أب كتماتات مكان مدينان أب كال كفالات تهاجر تصنيعو تصنح قراتات بخفيل كلعل نقص سلمان ب26 ميازيا تأزازا محلالي فلهم
ክፍላት ሃገር ኣሜሪካ ድማ ነቲ ተረርቲ ስጉምታት ንምፍኻስ ዝኽተሎ ፖሊስታትን መርሓ ጎደናን የውፃ ምህላውን ገለ ወንድሮ ሓያሎ ናይ ምፍኻስ ስጉምቲ ወሲደን ከም ዘለዋ ይፍለጥ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ንኣስታት 3 ኣዋርሕ ካብ ትምህርቲ በኺሮም ዝፀንሑ ተምሃሮ ከተማታት ቤይጂንግን ሻንጋይን ካብ ሎሚ 27 ሚያዝያ ናብ ትምህርቲ ክምለሱ ከም ዝጀመሩ ይግለጽ ኣሎ ብደረጃ ዓለም ቁጽሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ልዕሊ 3 ሚልዮን ቁጽሪ ዝሞቱ ድማ ኣስታት 2.9 ሽሕ ደይብሎም ብኣንጻርቲ ኣብ መንጎ ኣሜሪካን ጣሊባንን ዝተበጽሐ ስምዕ ሰላም ኣብ ኣፍጋኒስታን ሰብኣውን ጸጥታውን ክሳራታት ከም ዝወሰኸ ጸብጻባት ውድብ ሕብራት ሃገራት ኣፍሊጦም ብመሰረት ቶም ጸብጻባት ድሕርቲ ስምዕ ብዝተኻየደ መጥቃዕትታትን ግጭታትን ኣስታት 500 ሰባት ከም እተቐትሉን ልዕሊ 700 ከም ዝቆሰሉን ተፈሊጡ ኩነታት ኣፍጋኒስታን ድሕርቲ ኣብ መወዳእታ ወርሒ ለካቲት 2020 ዝተኸተመ ስምዕ ክሃዲ እዩ ትጽቢት ነይሩ ይኹን እምበር ኣብ መንጎ መንግስቲ ኣፍጋኒስታንን ጣሊባንን ዝተፈጥረ ናይ ኣረኣእያ ፍልሊ ክጸብብ ብዘይምኽኣሉ እቲ ቅልውላው መሊሱ ከም ዝኸረረ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ኪባ ኣብ ምካት ሕማም ኮሮና ቫይረስ ዝተሓጋገዙ 216 ኪኢላታት ጥዕና ናብ ሪፐብሊክ ደቡብ ኣፍሪቃ ልኢኻ እቲ ሃገር ነዞም ብ27 ሚያዝያ ደቡብ ኣፍሪቃ ዝኣተው ደሚርካ ብጠቕላላ ልዕሊ 1200 ኪኢላታት ንተመሳሳሊ ዕላማ ናብ ዝተፈላለዩ ሃገራት ከም ዝለኣኸት ጸብጻባት የረድኡ ሪፐብሊክ ደቡብ ኣፍሪቃ ደገፍ ኪኢላታት ከም ዝረኸበት ዝግለጽ ዘሎ ብሰንኪ ሕማም ኮሮና ቫይረስ ልዕሊ 4500 ከም እተለኽፉን 87 ከም ዝሞቱን ኣብ ዝቃላሓሉ ዘሎ እዋን እዩ እቶም ኪኢላታት ኣብ ምግታእ ሕማም ከምኡውን ኣብ ምድንፋዕ ዲፕሎማስያዊ ዝምድና ክልቲአን ሃገራት እወታዊ ኣበርክቶ ክህልዎም ከም ዝኽእል ይሕበር ኪባ ብሰንኪ ተደጋጋሚ እገዳታት ቁጠባኣ ከምቲ ዝድለ ክስጉም እኳ እንተዘይተረኣየ ዝበለጹ ኪኢላታት ጥዕና ካብ ዘለወን ሃገራት ዓለምና ሓንቲ ምዃና ግን ይግለጽ ኣብ ኪባ ብሕማም ኮሮና ቫይረስ ኣስታት 1400 ሰባት ክልከፉ እንከለዉ 54 ድማ ከም ዝሞቱ ይጥቀስ ብሰንኪ ለበዳ ኮሮና ቫይረስን ንምክልኻሉ ዝጸንዐ ተረርቲ ስጉምታትን ኣብ ታሪኽ ኣሜሪካ ተራእዩ ዘይፈልጥ ቁጠባዊ ውድቀት ብምስዓብ ንመጠን ሽቕለት ኣልቦነት ናብ ልዕሊ 16 ሚእታዊት ክዕርጎ ከም ዝኽእል ላዕለዋይ በዓል መዚ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣሚቱ እቲ ላዕለዋይ ኣማኻሪ ቁጠባ ብ26 ሚያዝያ ምስ ማዕከናት ዜናት ሃገር ኣብ ዝገበሮ ቃለ ምሕተት እዩ ነዚ ትንበያዚ ሂቡ ጃምላ ሃገራዊ እቶት ኣሜሪካውን ብልዑል መጠን ከንቆልቁል ምዃኑ ዝኣመተት ላዕለዋይ በዓል መዚ ከምቲ ኣብ 1930ታት ዝተኸስተ ከቢድ ቁጠባዊ ውድቀት ክኽሰት ከም ዝኽእል ኣረድዮም ኣብ ኣሜሪካ ካብ መፋርቕ ዝሓለፈ ወርሒ መጋቢት ልዕሊ 26.5 ሚልዮን ዜጋታት ብዘይ ሽቕለት ብምትራፎም ካብ መንግስቲ ፊናንስያዊ ደገፍ ክግበረሎም ከም ዝጠለቡ ዝሕብሩ ጸብጻባት እቲ ኣሃዝ ካብ ዕለት ናብ ዕለት እናወሰኸ ይመጽእ ከም ዘሎ የነጽሩ ብመሰረት ስታቲስቲካዊ ጸብጻባት ኣሜሪካ ኣብዚ ካልኣይ ርብዒ ዓመት መጠን ጃምላ ሃገራዊ እቶት ኣሜሪካ ብልዕሊ 40 ሚእታዊት ከንቆልቁል ምዃኑ የነጽሩ መንግስቲ ኣሜሪካ ነቲ ቁጠባዊ ቁልላው ንምሕዋይን ብከቢድ ዝተጸልዋ ትካላት ንምድጋፍን ናይ ኣስታት 3 ትሪልዮን ዶላር ፊናንስያዊ መወላ ክግበር ወሲኑ ምህላው ይፍለጥ ከተማ ኒውዮርክ ጥራይ ብሰንኪ ለበዳ ኮሮና ቫይረስን ንዕኡ ንምግታእ ተወሲዱ ዘሎ ተረርቲ ስጉምታትን ወሪዱ ንዘሎ ቁጠባዊ ውድቀት ንምሕዋይ ናይ ልዕሊ 7.4 ቢልዮን ዶላር ፊናንስያዊ ደገፍ ከም ዘድልያ እዩ ምምሕዳር እታ ከተማ ዝሕብር ኣብ ኣሜሪካ ዛጊት ኣስታት 994,000 ሰባት ብኮሮና ቫይረስ ከም እተለኽፉ ኣስታት 57,000 ድማ ህይወቶም ከም ዝሰኣኑ ዘነጽሩ ጸብጻባት እቲ ኣሃዝ ካብ ዕለት ናብ ዕለት እናዛየደ ይመጽእ ከም ዘሎ ይጠቕሱ እስራኤል ኣብ ልዕሊ ከተማ ደማስቆ ዘካየደቶ መጥቃዕትታት ሮኬት ዕላምኡ ከይወቕዐ ከም ዘበርዓኖ መንግስቲ ሶርያ ሓቢሩ ሰመንግዚ መንግስቲ ሶርያ እቲ ሎሚ 27 ሚያዝያ ወጋሕታ ብእስራኤል ከም እተፈጸመ ዝገለጽዎ ተኸታታሊ መጥቃዕቲ ሮኬት ብልዕሊ ክልል ኣየር ሊባኖስ ከም እተኻየደ ብምጥቃስ ዝኾነ ዕኖት ከየውረደ ከም ዝበርዓነ ኣረዲኦም እንተኾነ ግን ዛጊት ብወገን እስራኤል ዝወፀ ናይ እምነት ወይ ክሕደት መግለጺ የለን እስራኤል ኣብ ልዕሊ ዕላማታት መንግስቲ ሶርያን ኣብቲ ሃገር ማዓስከራት ዶኪና ትርከብ ኢራንን ደብዳብ ንፈርቲ ኩናትን ሮኬታትን ክትፍጽም ምጽንሓ ይፍለጥ
ኣብዚ ሳልስተ እዚ ኣብ ምዕራባዊ ሸነኽ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኣብ ዝርከብ ሃገራዊ ሕዛእቲ ብዝተኻየደ መጥቃዕቲ ዝበዝሑ ኣባላት ሓለዋ ናይቲ ሕዛእቲ ዝኾኑ 18 ሰባት ከም እተቐትሉን ሓያሎ ከም ዝቆሰሉን ማዕከናት ዜና ኣቃሊሐን እቲ መጥቃዕቲ ኣቐዲሙ ኣብቲ ቦታ ካብ ዝተኻየደ ተመሳሳሊ ፍጻመታት ዝዓበየ ሰብኣዊ ክሳራ ዘውረደ ምዃኑ ጸብጻባት ሓቢሮም ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ዕጡቕ ተቃዋሚ ጉጅለ ሩዋንዳ ክኸውን ከም ዝኽእል ግምታት ኣሎም በብግዚኡ ብዝተኻየደ መጥቃዕትታት ልዕሊ 200 ኣባላት ሓለዋ ናይቲ ኣብ ኣፍሪቃ ብዕብየቱ ፍሉጥ ዝኾነ ሕዛእቲ ከም እተቐትሉ ጸብጻባት ይሕብሩ نلومي سوني 27 ميازيا مشت زتلالو زينو مسندو ابسزازيمولو بروخ مشت